بسم الله الرحمٰن الرحيم السلام عليڪم پيارا شاگردو اڄ اسين توهان کي انگلش الفابيٽ جي بنيادي ڄاڻ فراهم ڪنداسين جنهن ۾ اسين انگلش الفابيٽ جا وڏا اکر ڪيپيٽل ليٽرس ۽ انگلش اکر الفابيٽ جا ننڍا اکر جيڪي سمال ليٽرس چئبو آهي ان جي باري ۾ پڙهنداسين. A B C D E F G H I J K L M N O P Q R S T U V W X Y Z اهڙي طرح اسمال ليٽرس ان جي به پروننسيئيشن جيئن ڪيپيٽل ليٽرس جي آهي ساڳي ئي ٿيندي ۽ ڪيپيليٽ ڪيپيٽل ليٽرس هجن يا سمال ليٽرس هجن اهي ٽوٽل ٿيندا ئي 26 آهن 26. اڄ جي لاء اهو ڪافي آهي thank you.